تقال كان مدرير بالسعودي وحلا وح فايدة كل حشرة ما شران هلا شو شيء تقال كان أرادي وحلا حسية ما هي نبض با وحلا حسية إصلاقشة وحلا حسية أهلني ما وحلا حسية تدخل ما باتيه وحنا دنا قرن من ورولا على يارو وحنا دنا قرن من دقل كل شيء قول كجاري ميسان ninkasto isla guul baad ku gaaraysaa colaad ku gaarimaysi halkan waa hotel ambassador ee magaalada Hargeysa waxa shirayad ku qabtay gudida beelaha garxajis waxaanay baaq nabadeed u direen beelaha ay dirirtu ku dhaxmartay ceelaf weyn ugu horeen halkaasii waxa ka hadlay gudoomiyaha gudida garxajis Sultan Cade Gudi iyo sidoo kale Sultan Cismaan Sultan Cali Sultan Madar iyagoo arimahaasi baaq nabadeed diraya waxay yiraahdeen odayaasha iyo wax garadka iyo salaadiinta halkan isugu timi waxay soo keenayna wax ka yiraahdaan arrinta warwarka iyo walaaca badan keentay ee deegaanka ciilaf weyn marka hore waxaanu leenahay intii dhibantay Allah u naxariisto inta dhaawacana Ilaahay subxaanahu wa ta'aala ha caafiyo waxaanu leenahay walaalayaal wax badan baa arrintan laga wada hadlo la isaga yimi ilaahay qadarkiis maantana waa taasoo si xun bay u socotaa waxaan leenahay baaq dheer iyo cod dheer maalma adduunyadu waa maalmo qofna ku waari maayo war caqliga saliimka walaalayaal wixiina leeyahay bal hoosu eega maxaa lagu dhimanaya in isku dilina maxaa labada reer isku dhimanaya inay isugu dilayaan waxaanu leenahay annagu allaha laga baqdo xabadaha la joojiyo caqligu ha shaqeeyo damiirku ha shaqeeyo dadnimadu ha shaqeyso ehelnimadu ha shaqeyso هل تشوشي دقالكن دقالكن مدرير بسعودي وحل لو فايدو كل حجرا ما جيران مركا هل تشوشي دقالكن هدي ادون انسان ومضى ضدك اسلام كا اهل كا يا ضدك ولا لا تين انا وح وناكسن اتكا كسبتان وإلهي درتي سبحانه وتعالى الله هيدن بركة ولا الوحن دون الله قرن من ولا على يارو وحن دون الله قرن من الدجال كتشوشية والضمير كسعودية والدجال خني وشيدي كشيدي ولي هم من نملها إم بضنا وين السجنمي مددر بين هالكاي سجسون نقنقنين محو الضمير كان يدرين كون نقرن واي فإذا كشرت الدجال خن معي تاي ضد أنت ونمو يعني الدجال كله تشوشيو الله لقى بقضه ilaahay loo soo noqdo wax kasta haddii aad samaysaan halka ku kala tegimaysaan marka aqalku waa inuu shaqeeyo anagu waxaan duleenahay waa inuu isugu iman dadku waa isugu iman qolada reer ceeri gaabana waxaan leenahay waa dadaasheen dadaalkiina laban laaba waayeelka kale burco ee cuqaashaana waxaan leenahay fadhiga ka kaca waa inuu isugu wada iman gacmaha la isugu geeyay siduu joogsan lahaa dadka deegaankana waxaanu aad iyo aad ugu adkaynana hadduu caqligiinu garan waayo inay joojisaan kuwa idiin soo gurmanaya u dhagan nuglaada halkan iyada saas sudaan ku sheegay waayeelkan iyo wax garadkan halkan fadhiya salaadiinta iyo gudibay isugu jira waxaanu u fadhinaa waxa weeye inaanu maxay ahayday dhiilada ama dhibaatada aad iyo aad xanuunka badan leh كسو عصباناتي عيلف وين إلى أن كلمات كان لهم وحن لا يوت مركب ورئيسا إلى هاي أنت لا وعنتي هاو بوجر ده ما هي هاي ده أنت لما تنا الله من حرست وحكران لا وحوي علاد والجو جبته علاد قصار مويان فايدة ما كنتو علاد ما شيء قشوه رحمة الله يمد ولبوي كويراتا
وحادي هذا ودين لأن هاي أويد كوانين إن دتكين دجان كاتشوجا. أرادي وحلا حسيا ما هي نبض با وحلا حسيا. إصلاقشة وحلا حسيا. أهلني ما وحلا حسيا. تدخل ما باتهين إن بدنو هرنا والدين وعدي إن بدنو هرنا والدين ور محايدي أراد ده حدينا شوشيا. وحوي يعني إنتي هرة ده ما يدان ويرين أو تايرين كسرعة. مدد دير نكو عبتر ستاي انتا سو سنضوط وحان لين نهون مرلا بعضي مرسد حادي دي كوانين نادي لين نهي قول كو قاري ميسان نين كستويس لك قول بات كو قاري سعورات كو قاري ميسي آخر نوات كو سيغي سا الدون كان بورور ايو دباتهم بعد يوم باعورات لقد حلا وحان هذا الكيكا كو صورونا ايا وحان ويدن كوانين اينا اينا عورات دا شوشسان دحدينا اينا النبض او صور نقطان إنا ورالتي نمديني يو ذا تركيني يو ناقي نوسو نغطان إنا محايدين نغطان أمد إنتا دنباء نلشو دياي هودو تليينا نغطان إنتا وحان كتر يا وحوهي سدال الشيغي دي أهل ككلا أما حاجوكو قوال كهيدي لچوكتو أما حايدي كمغناتو إنا واندو داي وحشوكو داو دقا نغلاتانو أما حايدي يدنا قادتان إنتا اسنا هرقاسان كتر يا قبل كا محايدي مانتا سناقنا وحالي رقا تشوغي كسوغن آدياد باود داداشين حقن هولا بدن باكا تروا وكتهين حالا دهو دهو الله سعوتان هوشا يدا حوچية وصير لما اللابا وصير طبا لما اللابا سيدي هوشا محايدة دبكا بحيا وبختين لهايدي تانا انتاسان انك دلانا هاي وقاشا ايه وايه كبرعكا يمان ايه تولكا يديني من دونانا ان شاء الله تعالى رقصي وصو بحياني وحوي ايه een iyagana iyo waxa idin la socdaan waa garanaysaan oo waana iyo wax sheeg iyo inay maxay iday gobolkayna sanaag odayaashina waayelkina ku soo biiraan wax idin la galaan waxaan leenahay inta colaad ka dhaxaysan haw dhaga nuglaato idinkuna deegarba idin noqon doonaane taas insha Allah ta'ala taan ogaada aad iyo aad baan mar labaad iyo mar saddexaad ba idin ka rajaynayaa oo idin ka rajaynayaa inta colaad u dhaxmartayna oo rajaynayaa qalbigooda naxariista xaq wanaagsan u qooyo شيدان كي حاجة مسوا محيدي اللي بعتذرنا إلى هاي كده ويو أنتي نا كده حشرتنا إلى هاي حسنات كآخرية دون كمحيدون كدرو ضد كا كده حشرتنا إلى هاي قلوب تودا هديو هذه آل بان مرة بعد يوم صدح هاد قبل كنا سناجي ويل كنا يدين سلامينا قل ذا عراد كده حشرنا ساسان ولا أنا هاي ربي لا أحمد ديرية يسيد برالة تلفزيون كسي بي مقالة هركيسة ما شاء الله سودو هذا لجانكات شركة تلسوم محمل وحي كود دياريسي أديق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكا لقوء هين وغوتشي وإيشا بليك تيدا انتو سوقود لنايو هذا البقم هاقر اللي إيكو استعمال سوشيال ميديا كون الدعوة ورركا عيارها إيو أونلين جيميسكا هدبا محمل سوق الشقوريكا حفيسكا إيو قوبتا دا شقو فضلا نقال السوحيدي نمبركا قابن 121